عسلامة شنحويلكم اليوم جيتكم في فيديو جديد باش نعطيكم التوب 5 دي سيري نتفليكس. Let's get started. بريسيزيون قبل ما نبداو الفيديو على خاطر وقت اللي روحت لتونس اون فيت لي سيري ماهمش كيما في فرنسا دونك سا ديبون انت وي البيي اللي تسكن فيه دونك لي سيري اللي باش نعطيهم لكم توا موجودين اكطوالمون على نتفليكس فرانس مي منعرفش اسكو موجودين الحقيقه في نتفليكس تونس ولا لا بس نحاول نحكي لكم على لي سيري من غير ما نعمل لكم سبويل على خاطر فريمون ننصحكم على الاخر تفرجوا فيهم En cinquième position, Hatit, le jeu de la dame, li hua en anglais The Queen's Gambit. Donc c'est une mini-série, mais je suis la barcha fi a 7 parties d'environ 56 minutes. Donc tu il choye quand même l'épisode, tu il choye qui m'en rappelle comme 56 minutes quand même, presque, c'est à... Donc tu il choye. En fait, la série dure les années 1950-1960. La série est liée à Mouramrat, l'héroïne, et li Elisabeth Armand, Tima, Bishintabou, à Miliamor Hathmaniasnin, Hatish, Liamor Hathnina. 20 سنين باش نتبعوا مغامراتها باش تولي لا ميور جوز ديشيك او موند ساشون اللي فما برشا عراقيل منهم لي بروبليم ايموسيونيل اللي تعرضت لهم وزيد الديبوندونس نتاعها للالكول وللدروغ لي بوان فور نتاع السيري هذيا انه اون فا ديكوفرير فريمون لو موند دي ايشيك ميم سي انت ما تعرفش تلعب مثلا الشطرنج ولا حاجه تنجم تو ابريسي لا سيري الفيزويل نتاعها امبيكابل تو سكي كوستوم تو سكي لي بلان لي ديكوراسيون فريمون طيار على الاخر على الاخر ان فيت نتفليكس قوي على الاخر في الروندو كي تخرج لك تصويره تخرج لك مزيانه على الاخر دونك فريمون زيد لو جو دو لا دام فريمون بلان لي خديوهم ولي ديكوراسيون لي كوستوم واللبسه نتاعها هي اليزابيث فريمون ياسر ياسر مزيانين وتحسهم فريمون خارجين على العصر هذاك لا ثروزيام غيزون اللي تخليكم تتفرجوا في لو جو دو لا دام فريمون هي لانتربريتاسيون نتاع لاكتريس برينسيبال اللي هي انيا تايلور جوي فريمون ابدعت في لانتربريتاسيون نتاع البيرسوناج en fait le personnage il est complexe qui m'a coûté comme un de des dépendances t'as alcool t'as drogue ma bouche stable émotionnellement alcool mais vraiment n'importe quoi t'as pas surtout les parties où t'es les tables de talent je fais les compétitions vraiment tailleur à l'heure vraiment dans ça comme à l'heure de faire le fier quand t'as téléphone même si c'est tu il l'épisode alcool mais vraiment il shit de que l'épisode mais je me t'amène ou direct in the next En quatrième position, Hatit How I Met Your Mother. La histoire tabda en 2030 pour Telly Ted Mosby, un des personnages principaux. Il y a d'ailleurs qui l'oublie ou qui fait je t'arrive à la homme. Et puis il y a des facteurs marrants. Les années de jeunesse, c'était en 2005. Bichar qui a le méché que les littards. Voilà, bichar qui a les recherches, les amis, on bichi najm. Il y a le grand amour. Bichar qui a les rencontres, les amis, on vraiment barcha barcha histoire. Enfin, ma 9 saisons, d'ailleurs, lui, voilà, 9 saisons, voilà, à chaque site 9, d'ailleurs, tandis ثبت لكم ونحط لكم 9 سيزون في بالي سي فريمون اون سيري هيومورستيك دونك فريمون ضحك على الاخر وتحفونه هكا خفيفه زيد تنجموا تفرجوا فيها فيت في وكل لي بوان فور نتاع سيري اللي هي فريمون ضحك ديجا وزيد فريمون دون ليسبري نتاع فريندز سي اون سيري امريكان في جونغ هذاك مش كيف كيف مي تشبه لها على الاخر الدوزيام ريزون اللي تخليكم تتفرجوا في هاو اي ميت يور ماذر اللي هي لو سسبانس السسبانس انه من اول حلقه باش تبدا انت تقول يا ربي شكون امهم شكون امهم على خاطر كل مره باش تتعرف على مرا كل مره نقولوا هيبي هي هيبي هي هيبي هي ثالثه ريزون اللي لي بيرسوناج فريمون تري تري اتاشون معناها كل بيرسوناج عنده الرول نتاعو عنده الهومور نتاعو مونسيون سبيسيال بارني توب Troisième série, il y a The Witcher. L'histoire de The Witcher, elle se déroule dans un monde médiéval, où le Moyen Âge, j'ai vraiment l'époque qui est la meilleure époque, t'as jamais à l'heure. Comme Game of Thrones, qui est le عصر هذاك, qui باش تبداو تتفرجوا في The Witcher, seul le زمن نتاع الحكاية ماهوش واضح. Donc فما des sous dans le passé, ou en même temps, انت باش تحس روحك ضايع شوية من الأول, c'est normal. En fait, في آخر السيري باش تحس روحك تفهم برشا حاجات كنت تشوف فيهم فلو معناها في الحلقات الأولانية. دوبا ما خرجت السيري هذه فريمون الكريتيك نيميرو 1 اللي خرج انه العبيد ما فهمتش بالكدا من الاول كيفاش الحكايه وقتاش الباسي وقتاش البريزون مي فريمون في الحلقات الاخرين تفهم بالكدا الديرولمون تاع الحكايه الحاجه الباهيه انه شاك ايبيزود تحسو افونتور في حد ذاته معناها كل ايبيزود تحسها حكايه وعندها لي بيرسوناج نتاعها عندها لي مونستر نتاعها لي كيت زيده نتاع لو هيرو اللي هو جيرالد دو ريف تحسهم فريمون وراهم دي سوجي تري بروفون كيما لو راسيزم
تلقى لو فيمينيزم تلقى الروجي دو لا ديفيرونس كيما باغ اكزومبل وقت اللي يبدا عبد ديفيرون السوسيتي تنفر ويوليو يغزروا له ويتكلموا عليه ويعملوا له في المشاكل وفما الاخسلمون زيد. ونحب نعمل مونسيون سبيسيال لي جو ذا ويتشر على خاطر لعبتها سور بي سي فريمون طيار على الاخر. لكن vous avez l'occasion باش تجربوها جو ننصحكم بها انا سكرتها وفريمون توب توب توب. En deuxième position, Hatit, une de mes séries préférées, il y a Mindhunter. Donc Mindhunter, tu parles à la sujet et j'aime bien. برشا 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 ولا عبيد اللي قراب اللي بالبدا يعرفوا هذا وبدتهم بحكايتي على لي تيور ان سيري دونك لي سيريال كيلر. اذا كانكم مغرومين بالسوجي هذا ولا حتى كانكم ماكمش مغرومين تفرجوا فيها على خاطر فريمون سي تري انتريسون. الحكايه دو في 1977 نحكيوا على البسيكولوجي كريمينولوجيك لو بروفايلاج نتاع لي كريمينال هذوما والحكايه الكل دور في يونيتي نتاع اف بي اي spécialisé dans l'analyse comportementale. Donc, on va taper deux agents de l'unité de l'FBI, donc l'agent Ford ou l'agent Bill, on va taper un film qui fait des entretiens des criminels. L'autre chose, c'est que je n'ai le terme serial killer. Donc, il y a beaucoup de crimes, il y a beaucoup de tués, il y a beaucoup de gens qui se trouvent en série. Mais il y a une histoire liée à un trouble du comportement. On va commencer à dire des entretiens des criminels معروفين على الاخر. Les entretiens تعلم منهم برشا على psychologie les kin comme vraiment intéressé par la psychologie des serial killers. Il y a toujours vraiment برشا des informations. الحاجه باهيه واللي مش باهيه برشا ما عادش حاسين باهيه ولا مش باهيه انه الهستوار هذه issue d'une histoire vraie. Les criminels اللي باش يجيبوهم الكلهم توجدوا والكلهم قتلوا. الحكايات اللي باش يحكيوهم في les entretiens الكلهم صحاح. Il faut savoir زيد اللي راهو les serial killers mais ils ne mangent pas, mais ils font les actes de terre, mais ils ne mangent pas, mais ils mangent pas, ils mangent pas, donc vraiment, peut-être ça peut choquer les clés, mais les coulent aux filles, les entretiens, mais vraiment, d'ailleurs, à l'heure de la série, les personnages, c'est de Tafounine, à l'heure de l'évolution, par justement l'agent forte qui fait que je me loue, le motivé, ou que le chef, à l'heure de m'étarre, à l'heure des céréales qui leur kiffent, le comportement, ou à l'heure de la sable, ou à l'heure de la yahlem, ou à donc vraiment, l'histoire vraiment tafouna à l'heure, donc vraiment il y a quelqu'un comme Romy, Tfarjofia, ou d'ailleurs il y a une jette, il fait que peut-être je n'ai pas une série jdide à chaîne MTA, et je n'ai pas qu'il y a les serial killers. Khatami, il y a jamais à l'heure le sujet, il y a où je m'intéresse beaucoup à la psychologie des serial killers, donc peut-être que le mal à l'heure serial killer, on a qui wali, voilà, donc il y a fait que juste, il y a quelqu'un comme pour l'idée, n'hésitez pas, colloulifi commentaire, voilà! En première place, Hati, The Big Bang Theory. À la khatarha, بالنسبه ليا vraiment احسن série. Donc vraiment série yesri sur tayara. Donc احنا باش نتابعو خمسة صحاب geek. Donc peut-être على ذيك انا تعجبني على خاطرني vraiment نشوف روحي في برشا حاجات منهم هما ولي ريفيرونس اللي يحكيوهم نعرفهم جينيرالمون لي جو ولا لي فيلم زاد ومغرومه بيهم على الاخر. Donc voilà, peut-être على ذيك انا تعجبني برشا السيري هذيا وننصحكم بها vraiment vraiment تايره على الاخر. كيما قلت لكم باش نتابعو ليونارد روشتاتر، شيلدون كوبر، وارد فولوفيتس، راتيش كوترابالي ومعاهم بيني اللي هي الطفله نتاع لابون. لي ريزون اللي خليكم تتفرجوا فيها اول حاجه على خاطرها الضحك، ضحك فريمون ضحك على الاخر على الاخر، باش تشوفوا لومور نوار معناها باش يحكيوا على دي سوجي فريمون حساسين على الاخر، مي او ميم طون باش يضحكوا بهم، تعرفونا على الاخر الفاسون اللي يحكيوا بها على لي سوجي الكل اللي نورمالمون تابو في برشا بلايص، يحكيوا فيهم فريمون من غير حتى فيلتر. لا دوزيام ريزون اللي هي لا بيرفورمانس نتاع جيم بارسون اللي هو لعب شيلدون كوبر، وعندك زيدا سيمون البرغ اللي لعب وارد فولوفيتس. فريمون زوز ابدعوا لي بيرسوناج نتاعهم ياسر كومبليكس وصعاب، واحد مانياك على الاخر ومريض وسوردوي فوق اللازم كوي مطرشق في السماء، والاخر زيدا كيف كيف ذكي وكل انجينيور، ديجا الفيزيك نتاعو يضحك على الاخر وارد ولبسته كيفاش يلبس وكل، كبير في العمر مي مازال غاتاشي لامه، لا ريلاسيون بين هو وامه حاسيلو ما احكيلكمش فريمون طياره على الاخر، دونك ننصحكم بها. الحاجه الاخرى اللي تعجبني على الاخر في de Big Bang Theory et il y a les références. Donc je te parle des références à la Star Wars, à la Star Trek, à la Harry Potter,
à la Green Lantern, باش تلقاو vraiment tout ce qui est l'univers geek الكل, باش تلقاو surtout épisode يحكيو فيه على الواو, mon jeu préféré entre guillemets, برشا des références à كيس تحفونين, و انا vraiment puisque مغرومه بهم الحاجات هذو نحسهم يزيدوا على الاخر في الكريديبيليتي نتاع السيري. Les épisodes زيد راهو vraiment خفيف على الاخر 20 minutes كل épisode, وخاصة انا اللي يعجبني على الاخر الكاستينغ اللي عملوه باش اختاروا لي بيرسوناج, الوجوه اللي خذاوهم vraiment خارجين على الاخر على لي بيرسوناج نتاع السيري. دونك en conclusion, vraiment, tfarjou fiha idha kan ma tfarajtou fiha, vraiment tfarjou fiha, surtout idha kan comme des geeks, tfarjou fiha à l'akhir, à l'akhir, à l'akhir, vraiment, tayara mach normal. Donc voilà, inchallah tkoun ajbatkoum la vidéo, nitqablou fi la vidéo lgaya, btbiha idha kan ajbatkoum la vidéo, amlou li like ou amlou li subscribe, hakik tzidou tchajouni bach namel akthar vidéo, ou surtout partagez معايا top 5 nta les séries Netflix nta'kom, que ce soit Netflix nta Tunis ou elle nta France, à khatrni en ce moment qada naoud fi des séries, donc idha kan kom andkom des séries n'hésitez pas à mettre les commentaires. Et nous allons voir ce qu'il y a. Ciao!